وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا۔ و تو گندئے روچا وہدے کہ ٹک کنت آیانی راستیں نیمگا، و وہدے کہ ایر روت رد دنت وتارا چہ آیانی چپیں نیمگا، و آ ماں غارئے کشادہیں جاگہا انت۔ اے چہ اللہ ءِ نشانیان انت۔ ہر کسی رہشونیا کہ اللہ بکنت، نی ہما انت راہ راست ءِ سرا۔ و ہر کسا کہ اللہ گمراہ بکنت، گڑا تو ہچبر نگندئے پہ آئی ءَ دوستے و رہشونی کنوکے۔ بزاں غار ءِ دروازگ ہما نیمگا ات کہ روچ ءِ درآیگ و ایر روگ ءِ ہر دوئیں وہداں روچ آئی تہا نہ پترت و آ چہ روچ ءِ گرمیا ہوں بچتنت۔